اے غیر پردہ سر گوشگ بی اور بیدار سر گوشگ بانا۔ اے راگا چے، یعنی ہما ٹھاٹھے کہ راگیں، آیا چے جدائیں سر۔ یعنی تو وام بگوشے، بلے آئی شرط استاں۔ یعنی یک راگے، تو آ راگا گوشگ ءَ ئے، آ کلیان ٹھاٹھے بہ بی، بھیرو بہ بی، بھیروی بہ بی، اساوری بہ بی، پوربی بہ بی، ہرچی بہ بی، مثال ماروا ٹھاٹھے راگے۔ لہتے راگانی توکا اے گنجائش ہستے کہ تو غیر پردہ سر زیرے، بلے آئی شرط ہمشی کہ آ راگ جندے ہم زمین و وشی آ متاثر مہ بی۔ یعنی آ سر کہ تو زیرگا ئے، آ ہمے سراں گوں یا راگ شکلا گوں میچ بکن، بلکہ آئی چہ انگا وشتر بہ بی۔ ای فقط ہما میلوڈی کہ باں، ہما یک حسابے گانے تو مثال بلے چوشیں مثال دات کرت کنے کہ اے راگے تئی وڈار سر زورگ بوتا، تو ذہن کہ؟ جی ہاں۔ یعنی مثال اے راگ مالتی بھی گوشنتے، شیو رنجنی گوشن، سہ نام انتے اور سندڑا۔ ارے سارے گا پا گا سا، سا، سا۔ اے بیت راگ سندڑا، مالتی یا شیو رنجنی۔ ارے شی توکا گندار شد ہوں استعمال بی۔ چونائی سارے گا کومل، پا و دا، پا قائم، دا شد، پدا سا بیت نا۔ اے سر کہ استاں تو دگہ گندانی، دوئیں گندانی۔ بلے اے راگے سر نہ آں۔ ہمیں راگے تک گانا ایر بوتا۔ او۔ جی سر۔ مطلب ہمیں راگے سر نہ آں کہ ہمیں گانا، ہمیں راگے تک گانا جوڑ کنگ بوتا۔ اے الگ اے سر ہے نا پدا۔ اے گا الگ بیت۔ اے اصلا اے راگ سر چے سارے گا پا گا سا، سا رے پا گا رے سا۔ گا، گا ہوں ات، وشی برقرار بی۔ گا رے سا، سارے گا پا دھا، نی دھا، سا، نی دھا، نی دھا پا گا رے سا، دھا۔ یعنی سئے سر، بیداریں سر شتگا لگتا۔ گندار شت، نکات کومل، پدا دیوت کومل۔ دوئیں دیوت لگتا۔ بلے راگ شکل ہما وڑیں۔ انشے زیر زیمرا مرچی دلرا ساز پرماتا۔ منی دزبندی آ بوتا۔ نی انترا توکا ما دگہ سر زرتا۔